با نوای عندلیبان چمن صدها سلام از دیاری فیض خیزی این وطن، صدها سلام. السلام علیکم تماشابینان عزیز. امروز طبق نقشه برگزاری دور نهایی فستیوال آزمون جمهوریوی ایجادیات خلق اندلیب 2023 در باغ فرهنگی فراغتی صدرالدین عینی شهر دوشنبه میان ناحیه مومن‌آباد ولایت ختلان و ناحیه فیض‌آباد برگزار گردید. نخست در درآمدگاه باغ فرهنگی هر دو ناحیه بازار هنر را تشکیل نموده پیشکش تماشابینان و هیئت حکمان گردانیدند. در آخر هر دو ناحیه برآمد نموده با گرفتن 112 و از 6 خال برابر گشتند. گوهر به هر یک خانه نور است، وفا هست و صفا هست و حضور است. صدای طفلک نوزاده از آن صدای زندگی پرسرور است. مردی تا وقت تراشم ترک ترک تراشم، مردی تا وقت تراشم ترک ترک تراشم، بازر بیت شیخو ورق ورق تراشم ورق ورق تراشم، بازر بیت شیخو ورق ورق تراشم ورق ورق تراشم. از تو تیتر تراشم از بدیزر تراشم، از تو تیتر تراشم از بدیزر تراشم، از شار مغزی کوهی شام سفر تراشم شام سفر تراشم، از شار مغزی کوهی شام سفر تراشم شام سفر تراشم. به کتاب و به ورق از حساب 7 پشت ما سبق، ابتدای اتحاد و همدلی است دوره بنشستن به گرد یک طبق. یک کشوری زیبایی گلفشان دارم، این سبد کز وصل و جمع خیمچه هاست، بحر ما میراث از اجداد ماست. تا به هم پیوستن آموزیم از او کان نگهدارنده فیض و صفاست. عالم گلفشان گشته سیم که تاج در سر دارم،
ҳунармандони ноҳияи зебоманзари муъминобод ҳунармандони ноҳияи файзободро дар доираи фестивал озмуни ҷумҳуриявии телевизионии эҷодиёти халқ андалеб 2023 иштирок мекунанд. акнун баҳои аъзои ҳакамон ба дастаи ҳунарии ҳунармандони ноҳияи муъминобод аз тарафи ҳайати ҳакамон хоҳиш мекунем ки баҳогузориро бидиҳанд. марҳамат. مبارک باشد.